باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اپنا دیس ناظرین، السلام علیکم۔ میں تساں نا میزبان رحیم شوکت۔ تساں کی اساں اپڈیٹ کرنے آں، پہلے میں تساں کی اپڈیٹ کیتی ہے کہ کس طرح اگے آپریشن جاری سی۔ تے اس ٹائم پاک آرمی والے انچارج سنبھالی کندا، تساں تکی سکنے ہو کہ پاک آرمی نے دستے اس ٹائم اتھا موجود ن۔ تے انشاءاللہ العزیز امید ہے کہ بہت جلد انشاءاللہ العزیز بھائی ندیم تے انہاں نے بیٹے تے دیگر جڑے ملازمین جڑے نے اندر جس ٹائم ملبے نے تھلے دبے ہوئے نے، انشاءاللہ بہت جلد دے رہے نا، انشاءاللہ او انہاں نی خبر خیر نال انشاءاللہ آسی۔ تے تساں وی دعا کرو اللہ تعالیٰ انہاں کی اپنے حفظ ایمان چ رکھن۔ تے دوسرا دعا کرو کہ جڑے ساڑی پاک آرمی والے تے پاک فوج جڑے وی ہوئی گئے، دیگر سول ادارے جتنے وی ہوئی گئے، فلاحی ادارے کم کرنے پین، دعا کرو اللہ تعالیٰ انہاں نی مدد کرن تے بہت جلد جڑا انہاں نا سراغ ملی جائے۔ جڑا نا اساں اس چھت پر موجود ہاں، اتھے افواج نے اعلیٰ افسر وی موجود ہن، پولیس نے وی اعلیٰ افسر ہن، دوسرے لیڈر وی موجود ہن۔ تساں تکی سکنے ہو کہ اس ٹائم جڑا اساں رپیال نی چھت پر موجود ہاں، جس نے چھت پر چار پانچ جڑے نا پونچھ جڑے سن نا ہال، انہاں پر چلی کے اپر اچھنا پینا سی۔ تساں تکی سکنے ہو ہال بالکل زمین نال جڑا نا لگی گیا۔ تے دوسرا پاک آرمی نے جڑے نا اس لے افسرین نے پورا کنٹرول سنبھالی کندا۔ تے تساں تکی سکنے ہو کہ اس لے جڑے ریسکیو، جڑے بندے تھلے دبے ہوئے، انہاں نے ریسکیو کرنے کی کوشش کیتی جانی ہے۔ تے دعا کرو اللہ تعالیٰ جلد با جلد انہاں کی کامیاب کرو۔ پاک فوج والے اس لے ریسکیو آپریشن جاری ہے، لیکن اجے تک کوئی اطلاع نہیں ملنی پئی، نہ بھائی ندیم ہوراں نی تے نہ ہی انہاں نے بیٹے نی، تے دیگر جڑے ملازمین انہاں نے کم کرنے پے سن۔ تے انشاءاللہ العزیز اپنا دیس پل پل تساں کی اپڈیٹ دینا رہسی۔ تے انشاءاللہ العزیز اساں نال جڑے رہے تے انشاءاللہ تھوڑی دیر بعد پھر ملنے آں۔